السلام علیکم۔ امید کرینے سارے دوست بھائی ٹھیک ہوسن۔ اڄ ساݙے نال موجود ہن ساݙی تحصیل تونسہ شریف دے ہک مایہ ناز آل پاکستان و آل تحصیل ربڑی ڳوری دے پلیئر، جنہیں دا ناں محمد شہباز عرف شہباز گپو ہے۔ اڄ اساں انہیں کنے پچھدے ہیں اور انہیں the interview کرینے کہ انہیں اے ربڑی ڳوری کݙݨ شروع کیتی تے نال نال اے کہ ایندے علاوہ انہیں دا کیا مصروفیات ہن۔ جی شہباز بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام اکرم، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ شہباز بھائی، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وقت ݙیوݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ سارے ناظرین کوں تساں پہلے ایں سوال دا جواب ݙیو کہ تساں اے ربڑی ڳوری والی بال جیڑھی ہے نا، اے کݙݨ شروع کیتی آوے؟ اکرم بھائی، بچپن کولوں ہی شوق ہے، محلے اتھی نیٹ لڳدا، ٹھیک ہے۔ سارے کھیݙدے ہن۔ ٹھیک ہے۔ مقصد ہے اساں انہاں کوں ݙیکھ ݙیکھ کنے تے ساکوں اے شوق تھئے۔ الحمدللہ اساں ہالی تک کھیݙدے ودے۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا شہباز بھائی، اے ݙسو کہ تہاݙا ویسے تاں دنیا دا کوئی وی کم ہووے یا کوئی فیلڈ ہووے تے یا کوئی وی گیم ہووے، اتھاں انہیں بندے دا کوئی نہ کوئی استاد یا کوئی نہ کوئی کوچ ہوندے، یا کوئی ایسا پلیئر تہاݙا ایں گیم دے وچ جئیں تہاکوں سکھایا ہووے یا تہاݙا کوئی استاد یا کوچ ہووے؟ استاد تاں ویسے اکرم بھائی کوئی کائنی، ویسے الحمدللہ سینئر جیرھے وی ہن، او سارے وی ساݙے استاد ہن۔ ٹھیک ہے۔ یکے مقصد ہے۔ چلو۔ اچھا شہباز بھائی، سارے ناظرین کوں تساں اے ݙسو کہ تساں صرف اے ربڑی ڳوری والی بال ہی کھیݙدے وے یا ایندے علاوہ ہی تہاݙا کوئی مصروفیات ہن؟ بس اے ربڑی ٻوڑی بال کھیݙدے ہیں سر۔ جی جی۔ باقاعدہ مزدوری محنت ایہا کریندے ہیں سر۔ اچھا، چلو۔ تے شہباز بھائی سر، اے ݙسو کہ تساں ماشاءاللہ اڄ کل جیڑھا نا اساں ݙیہدے ہیں کاشی تونسہ دی پاسوں وی تساں کافی گیماں کھیݙدے وے، انہاں دی پاسوں آل پاکستان دے میچ وی۔ تے تہاݙا کوئی ایسا میچ ہے کہ جیڑھا تہاکوں یاد ہووے، چاہے او تحصیل لیول the ہووے یا پاکستان لیول the ہووے، کوئی میچ ایسا کہ جتھاں تہاکوں پتہ ہووے کہ میں ٻہوں زیادہ محنت کیتی ہے یا کہ میری مطلب زندگی دی یا کیریئر دی میری اچھی گیم ہے؟ جی سر اکرم بھائی، ڈی جی خان ہک میچ کھیݙیا تے سر، جتنی میچ وی کھیݙے ہیں، ٹھیک ہے۔ او ساݙا یادگار میچ ہے، او ٻہوں اچھا میچ کھیݙیا سے۔ اے اڄ کنے کݙݨ، کتنے عرصہ پہلے کھیݙے وے؟ تقریباً 5-6 مہینے پہلے سر۔ ٹھیک ہے۔ اچھا شہباز بھائی، اچھا اے ݙسو کہ چونکہ اساں ݙیہدے پئے ہیں کہ اڄ کل والی بال دے وچ مطلب جوا ہک ٻہوں زیادہ لڳدا پئے، ٻہوں زیادہ لڳدا پئے۔ تے خاص طور ݙیہدے ہیں جیڑھے ٻاہروں دے جواری حضرات یا آکھوں چا یا بکیز ہوون نا، او پلیئریں دے پچھوں لڳ ویندن یا پلیئریں کوں فکس کرݨ دی کوشش کریندن تقریباً گیمیں دے وچ نا، کیونکہ جوا ٻہوں زیادہ ہوندے۔ تاں تہاکوں وی کݙاہیں کہیں آکھیے یا آفر تھئی ہے کہ یار اڄ فکسنگ کر ونڄ، سارا پیسے ہن، اساں تہاکوں اتنے پیسے ݙیسوں، گیم ہروا یا گیم پاروں جتوا؟ آکھیا تاں ٻہوں ہن اکرم بھائی، ویسے، ٹھیک ہے۔ الحمدللہ ساݙی عادت فطرت نہیں۔ لیکن ٻہوں آہدے رہ ویندے ہن، لیکن اساں، چلو، کہیں نہ سے آکھݨ منینے۔ ٹھیک ہے۔ لیکن ہݨ الحمدللہ آکھݨ وی چھوڑ ڳئے۔ ٹھیک ہے۔ اچھا شہباز بھائی، اے ݙسو کہ تساں حکومت کنے، کیونکہ اے جیڑھی ربڑی ڳوری والی بال ہے، ساݙے پورے جنوبی پنجاب دی سب توں وݙی گیم ہے، اور ہݨ تاں اے بلوچستان وچ وی مطلب اے داخل تھی ڳئی ہے، جو موسیٰ خیل، درگ یا اڳوں تے وی۔ تاں تساں خاص طور تے حکومت کنے اور وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کنے کیا اپیل کریسو کہ ایں گیم دی ترقی واسطے یا کیا اقدامات کرن او؟ وزیر اعلیٰ عثمان بزدار کولوں ساݙی اے اپیل ہے سر، ساکوں ہک چنڳا سٹیڈیم ݙتا ونڄے، ٹھیک ہے۔ جیویں اپر پنجاب دے وچ ہن سر، تاکہ اساں مطلب اے کھیݙ سڳوں۔ کر کھیݙ سڳوں۔ ٹھیک ہے۔ اچھا جی ناظرین، اے تاں اڄ ساݙے نال موجود ہن ساݙی تحصیل تونسہ شریف دے ہک اچھے نوجوان بیک they player, جنہاں دا نام محمد شہباز عرف شہباز گپو ہے۔ او اے پئے آہدن کہ اساں اپݨے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کنے، جیڑھے کہ ساݙے علاقے دے ہن، جیڑھے کہ ساݙے وزیر اعلیٰ ہن، ساݙے شہر دے فخر ہن، اساں انہیں کنے اے اپیل کرنے ہیں کہ کم سے کم اپݨے تونسے دے وچ ایں والی بال دی ترقی دے واسطے ہک سرکاری طور تے ہک گراؤنڈ دا قیام کراون، تاکہ جیڑھے سارے جتنے وی علاقے دے نوجوان ہن، او ایں دے وچ جیڑھا نا پریکٹس کرن اور اپݨی شوق کوں ودھاون۔ تے ناظرین، تے میں تہاݙے جتنے دوست ساکوں ݙیکھݨ والے ہن یا جیڑھے وی سݨݨ والے ہن، میں انہاں سارے کنے گزارش کرساں کہ تہاکوں اگر گپو ملک دی گیم اچھی لڳدی ہے یا شہباز گپو ملک دی تساں گیم دے اُتے یا انہیں دے حوالے نال کوئی وی کمنٹ کرݨے یا کوئی وی اپݨی رائے ݙیوݨی ہے تاں تساں انہاں وی اپݨا اظہار کر سڳدے وے۔ تے آخر تے میں تہاݙے جتنے وی تمام دوست ہن، سارے کنے اے ریکویسٹ کریساں کہ تساں ساݙے ایں ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر وی کریسو تے نال نال ساݙا یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو، تاکہ اساں تہاکوں انہیں دے نال نال ٻئے وی جتنے وی آل پاکستان و آل تحصیل دے پلیئر ہن پاکستان بھر دے، انہیں سارے دے انٹرویوز تہاکوں ملدے رہ ونڄن۔ والسلام، شکریہ۔